السلام عليكم ورحمة الله وبركاته، أسعد الله أيامكم كل خير. عندي لكم اليوم خدمة جديدة لهواة القراءة، قراءة الكتب. فيه تدخل عن طريق البرنامج التليجرام وتكتب في البحث فوق، هنا في البحث تكتب الباحث الشامل. لاحظ جاك هنا، زين، تضغط هنا تحت البدء وتكتب اسم أي كتاب، بس خليك دقيق في كتابة الاسم. الباحث الشامل هذا موفر لك أكثر من 1,000,000 كتاب بصيغة PDF. بعطيهم كتاب ممكن ما يكون معروف، كتاب لي أنا عن أحكام صلاة الكسوف، اسمه معين الملهوف. زين، ضغطنا، شوف طلع لك بدر بن سوير المنقاطي، يطلع لك نسختين، نسخة هنا الأولى، بصيغة الضغط، ونسخة الثانية بصيغة الPDF. لاحظ ضغطنا على الثانية طلع لك الكتاب فعلا كما هو. حقيقة شغل جبار، ما عليك إلا تدخل اسم الكتاب وهو ينزله لك بصيغة PDF. أتمنى أني نفعتكم.